بسم أبن والدن منفس قدسن حد أملاخ آمين أمان بأمان فقرات حواتين حتين زيابير أب أبونا زيابير والد تسفانا زيابير منفس قدس قداسي ناس لزغوني نمسجنو قدامين باب كامل اختي هواري باولوس نفسب روما كم معرف شمونتي كافقدي حدي كم منفس قدس زركب هيوت حواتين حتين مبار هجي نتم أب كريستوس زلو كونيني يبلو من إتا أب كريستوس يسوس زلو هيوت زهب منفس حقي كابتي حق حتياتن موتن حارا أو تيوني إيو حقي بسيقاس لزدخمي خقبرو زي كالي أملاخ نودو بمثلي حتياتنيا سيقان كمسوات حتياتن ليخو نتحتيات بسيقا خدنو خوننو إزغاءت تئزاز حقي أبانا مالت أبطم بمنفس إمبر بسيقا زيني نبر من تخفتس أم إيو سيقاويان زبولو نتناي سيقا أيوم زحاسبو منفساويان جنا نتناي منفس أيوم زحاسبو ناي سيقا نجر تراي محساب موت يمتسئ ناي منفس نجر محساب جنا هيوتن سلامن يمتسئ مغنياتو نتي حساب سيقا مس أملاخ سلاي بمخانو نتحق أملاخ أي جزون كجزون أي كالون إيو اتوم بسيقا زمرحون نا أملاخ كحقسوا أي كولون إيوم نسخاتكم جنا منفس أملاخ حديركم أنت أليوس بمنفس إمبر بسيقا أيكونكم من زلخم إتي منفس كريستوس زي بولو سب جنا ناي كريستوس أيكونن كريستوس أباخاتكم انتدا أليو جنا بتحاد وغن اتسقاكم بسرحاتيات موت إيو بتحاد وغن كأجزاء بهير سلزت لغاكم اتمنفسكم هياو إيو منفس نايتي ني يسوس كموتان زتنسو أباخاتكم حديرو انت أليو جنا إتي نخرصوص يسوس كموتات زتنسو نسو نتمواتي سقاكم بتي أباخاتكم حدير زلو منفسو جيرو هياو كغبرو إيو كاب مزمور 24 عبي نقوس مدرنا مدر زنبرو خلوم من إجابير إيوم علمنا وشتا زلو خلوم دماناتو إيوم إجابير مدري أبحري سرتا أمايات كاتنعوها نتا نابنبا إجابير زلي من إيو أبتو قدس بطاو زقوم كمن إيو اتنصوه زقبرون نصوه زلبون اتنطاوت زي ملخ اتبحاسوت زي محل ساب إيو نزغمز زبلا ساب إجابير يبارغو اتمدحانيو زخونا أملاخون يصدقو اتم ناي إجابير زمصون نبكي ما أملاخ يعقوب زقربون ولدو زياتهم إيوم نايلو مونجيل كا وانجيل لوكاس كا معرف 13 كا فقدي حادي بتور حاتتي قال سبات متيوم بزعبا توم بيلاطوس قتيلو دمم مسموس واتوم زصنبرو غليلاويان نغرو يسوس مليسو خمز بولم نزوم غليلاويان زياتهم ازي سلازرخوم سي كاب كلهم غليلاويان حتان زنبر دو يمسلكم اي فالومن انت زي تنسحكم سي كلاتكم دما كمهم كطفو يخم بلكم الله ويس اتوم ابسيلاهم جنبز ودقم امو زقتلم 18 خي كابتم ابي يرسالم زنبرو كلهم سب زبز حاتيات زنبرم دو يمسلكم اي فالومن انت زي تنسحكم سي كلاتكم كمهم كطفو يخم يسوس نزل سعب مسلا نغرم حدا سباي ابا تخلت ويني استتقلت بلس نبرتو فريدلي دمانا باخده جنا ايرخبلان نتحلوا تقلت ويني انه كابزا بلس زيا فريدلي 3 عامات تملاليسه ايرخب كلان قرصا سلمتاي مريت تباخن بولو نسغنا غويتاي وسنا خصع زخصخصا دقعي خصع زدقعا نزعمت زيا دما حدقا نعمتا انت فريت صبو انت زي كونس شعوت قرصا إلو ملسلو ازي وانجيل غويتانا إيو بحق فقرات حواتين حاتين أبزنا إلو وانجيل نسحان فرين السحان كلتيو نتبتات تنكيفوني كمي بزحي حاتياتي مثل الناس يوم كم زي حماق زقاتهم منزوم حواتنا زيهم زين حاتنا زين زعد زي هزب زي تحد هزبي كوتا ومعاتنا هنري إذا تزعبي حاتياتنياتات كخون اللهم كابانا زعبي سبزة حاتيات زلوهم إلنا نفرد فقرات حواتين بحاتياتنا جيغا تايدا ناي نسحانة بيت وانجل الزارب زلو تمالتي كامنتا انا خنسحي
ካብ ሓጢኣትና ክንንሳሕ በብትዘለናዮ እዩ ፍቁራት ኣሕዋቴን ሓተይን ናብ ውሽጣዊ ምርመራ እዩ ሰብ ናይ ውሽጡ ምርመራ ክገብር ኣነ ናይቲ ውሽጢ ናይ ልበይ ምርመራ ክገብር ከመይ እቲ መዝሙር ብንጹር ይነግረና ናይ ኣምላኽ ኢኹም ምድርና ምድሪ ዘለዎም ኩሎም ናይ እግዚአብሔር እዮም ናትካ ናይ ርእስኻ ናይ ዓርስኻ ይኮን ከም ፍቁር ሓወይ ናይ ርእስኻ ይኮን ከም ፍቅር ተሓፍተይ ኣነ ናይ ርእሰይ ኣይኮንኩን ምድርን ስነ ፍጥረትን ብምሉእ ኩሎም ናይ እግዚአብሔር እዮም ስለዚ ዋና ኣለና ንሕና ከምቲ ዋናና በቲ መንፈስናቱ ናይቲ ዋናና ንኽነብርካ ሐዋርያ ጳውሎስ ይገልጸልና ብመንፈስ ተዳለኹም ሕያዋን ኢኹም ብመንፈስ ህይወት ዝበኩም ታይብለና ብሓቂ ዝተንከፈን ናይ መንፈስ ነገር ምሕሳብ ግና ህይወትን ሰላምን የምጽእ ይብል ኣፈቅዲ 6 ናብ ሰብ ሮማ ምዕራፍ 8 ናይ ስጋ ነገር ጥራይ ምሕሳብ ሞት የምጽእ ደማውነት የምጽእ ኣብቲ ወንጌል ከም ዝርኦ ዘለና ከምዚ ናይ ጲላጦስ ምስ ደሞም ዝሓወሶም ይብል ግን ብናይ ሲላሆም ዝወደቆም ይብል ኩሎም ብዛዕባ ሞትን ደምን እዮም ዝዛረቡ ዘለዉ ክልቲኦም ከም ኣብነት ይብና ዘሎ ናይ ስጋ ነገር ጥራይ ምሕሳብ ይብል ሓውና ጳውሎስ ሞት የምጽእ ናይ መንፈስ ነገር ምሕሳብ ግና ህይወትን ሰላምን የምጽእ ስለዚ ህይወትን ሰላምን በቲ መንፈስ ቅዱስ እዩ ዘሎ ብኣው ኢና ህያዋን ንኸውን ብኣው በቲ መንፈስ ቅዱስ ኢና እንንቀሳቀስ ህያዋን ንኸውን ፍቁራት ኣሕዋቴን ሓተይን ብኣው ናብኣው ንነብር ኣብ ክርስቶስ ብመንፈስ ናይ ክርስቶስ ናይ እግዚአብሔር ኣቦ ስለዚ እዚ ነዚ ሓተና ዘሎ ናብ በቲ መንፈስ እንዶ ጉዳይ ተመለሱ እቲ ስጋ ነቲ እንስሳዊ ባህሪ ናትና ስለ ዘለዎ ምክንያቱ ኣብ ሳይንስ ክንሪኦ ከለና ሰብ ዝሓስብ እንስሳ ኢና ንብሎ ፍልስፍና ወልሓንቲ ካልእ ግዛዕ የብሉን ዝሓስብ እንስሳ ካብቶም እንስሳታት ዝፈልዮ ዘሎ ምሕሳብ ስለ ዝኽእል ጥራይ ኣብ ሳይንስ ኣብ ፍልስፍና ስለዚ እዚ ብኸምኡ ዝተረኣየ ሰብ እቲ ስጋዊ ባህሪ ይስዕሮ ናብ እንስሳነት ከዓ ክስዕሮስ ይኽእል ንታሕቲ ገጹ ክኸይድ እንከሎ ንላዕሊ ገጹ ከዓ እቲ መንፈስ ከልዕሎ ከለካ እቲ መለኮታውነት ናቱ ተኸሊዑ ይወፅእ ፍቁራት ኣሕዋቴን ሓተይን መንፈስ ቅዱስ ንብሎ ስለዚ እዚ ክንሪኦ እቲ ወንጌል ይጽዋዓና ግንቢ ናይ ሲላሆም ዝወደቆም 18 ይብል ካልኦት ገሊላውያን ሄሮዶስ ጲላጦስ ቀቲሉ ደሞም ምስ መስዋዕቶም ዝጸንበረ ደማውነት ሞት እዚኣቶም ኩሎም ፍረ ናይ ሓጢኣት እዮም ሓጢኣት እትኻት ናትካ ተኣኪቡ ስርዓታዊ ሓጢኣት ይኸውን ስርዓታዊ ሓጢኣት ኣብ ቁጠባ ንሪኦ ኣብ ፖለቲካ ንሪኦ ኣብ መንግስቲ ንሪኦ ስትራክቸራል ሲን ይብልዎ ቅዱስ ዮሐንስ ጳውሎስ ካልኣይ ስለዚ ዝኽንሪኦ ኣለና ዝኻ ንስሓ ናይ ብሙላእትና ከመይ ዝመጽእ ናይ ነፍሲ ወከፍና ብሕታዊ ንስሓ እንተገበርና ይሓደ ካልኣይ ናይ ብሕታዊ ንስሓና እንደገበርና ከዓ ነቲ ኣብ ስርዓታት ዘሎ ነቲ ኣብ ስርዓታት ዘሎ ሓጢኣት ንዑ ከዓ ክንዛረብ ንኽእል ብሓንሳእ ንነስሓሉ ክንብል ንኽእል ከም ህዝቢ ነነዌ ፍቁራት ኣሕዋቴን ሓተይን እዚ እንተደኣ ኮይኑ ዳሕራይ ብፍረኻ ኣለዎ ካልኣይ ናይ ቁኑዕ ንስሓ ነጥቢ ከዓ ፍረ የፍሪ እዩ ነታ ኦም ይነግረና ሓንቲ ፍረ ኦም በለስ ነይራ ዋላ ሓንቲ ፍረየትን 3 ዓመት ፍቁራት ኣሕዋቴን ሓተይን ዘይምፍራይ እውን ሓጢኣት እዩ ምክንያቱ በቲ መንፈስ ቅዱስ ዘሎ 30 የፍሪ እዩ እንታይ የፍሪ ስራሕ እምነት ተስፋ ፍቅሪ ናይታ ፍትሒ ትገብር እምነት ግብረ ፍትሒ ግብረ ሰናይ የፍሪ 30 ጨው ምድሪ ብርሃን ዓለምን ይኸውን እቲ ኣብ ንስሓ ድሕርዳ ንሓቅ ኣለና ኮይና ፍርያት ኣለና ከመይ ናብቲ መንፈስ ቅዱስ ንምለስ ስለ ዘለና ስለዚ ፈሪ ንስቡ ከዓ ደቂ መዛሙርተይ ደቂ ተኸተልተይ ምዃንኩም ክፈልጡ እዮም ይብል ኣብ ዮሐንስ ወንጌል ስለዚ ፍቁራት ኣሕዋቴን ሓተይን እንታኦም ኣብነት ዝበና ዘይትፈሪ ወላ ሓንቲ ኣይትፈሪ ንቅድሚት ዘይምግስጋስ ይብል እቲ መልእኽቲ ናይ ቦታትና ጳጳሳት ናይ ሃገራት ናይ ሃገርና ንድሕሪት ምምላስ ማለት እዩ ይብል ኣብቲ ሰላም ንቐረባ ዘለኹምን ንርሑቕ ዘለኹምን ዝጸሓፍዎ ሓቂ እዩ ንቅድሚት ዘይምግስጋስ ንድሕሪት ሸተት ምባል ማለት እዩ ስለዚ ከም ሰብ ከም ማሕበረሰብ ንቅድሚት ክንግስግስ ኣለና ብመንፈስ ቅዱስን ብሱታፌ ናይ ነፍሲ ወከፍናን ፍቁራት ኣሕዋቴን ሓተይን በዚ ሓይሊ እዚ ስለዚ ነዚ ይብል ታኦማይ ፈረየትን ዳሕራይ እንታይ ይብሎ ሃየ ማርከስ ግዜኻ ሓንቲ ዓመት ሃባ ይብሎ እቲ ንሱ ከዓ ጎይታይ ወሰና ክኾስኩሳ ድኹዒ ክድኩዓ ነዛ ዓመት እዚኣ ድማ ሓደጋ ይብሎ ስለዚ ንስሓ ዝኾን ግዜ ይሓትት ንሱ ከዓ ንዓመታ እንተፈረየት ጽቡቕ እንተ ዘይኮነስ ሽዑ ትቆርፃ ኢሉ መለሰሉ ስለዚ ፍቁራት ኣሕዋቴን ሓተይን ግዜ ከለና ግዜ ንጸበ ነፍሪ ስራሕ እምነት ተስፋ ፍቅሪ ነፍሪ ሲቱ ካብ ንስሓ ናኡ ይዘምፀና
كنفر بجو مدرن برهان عالم نخون بوي فقرات حواتين حتين لذي سلازي فرنسا حقا وترو انت عيو امنات تسفع فقري بتكبارا وغينو اب هيوتنا اب هيوت كبابينا كابت سدرابي جميركا بغل درجاتاتو يرأمو برهان يخون اب تسلمات قفعي اب زلو برهان يخون مغارات اب زتفعلو جو مدري يخون جو سدرابيت يخون جو محبرساب يخون جو مدرن برهان عالم من تنكون وقويتا ناي سلام كامل سارح يقبرنا سلي اب زلو فقري قفعي أبزلوه فتحي مأسرتي أبزلوه فتحات بدل أبزلوه محرات ترطر أبزلوه أمنات تسفى أبزيبولو تسفى سلمات أبزلوه برهان حزن أبزلوه بهتا قسلي أبزلوه حويت كم نزر قبرنا أمين سبحاتنا أبن والدن منفس قدسين يخون تنتخم زنبري حجن وترون نزل عالم آلمن أمين